عصبتكم دونك نحن لنا في الكوفرتور تاع مانيس اونلاين بوان كوم بالنسبه للتابس داي الاولانيه بالنسبه للتونيزيانا. تابس داي نظامها تونيزيانا باش تحكي مع لي ديفلوبور، واليوم تونيزيانا تركز على لو اس بلاك بيري. نحب نحكيو مع سليم حشيشي الريسبونسابل سيم اي هاندسيت في تونيزيانا. سليم مرحبا بك. دونك تابس داي باش عباد باش يكونوا حاضرين باش يسمعوا بالكونسيبت هذا اللي صنعته تونيزيانا، ولا اول مره حاجه كيما هكا تحكي عليها تونيزيانا، ولا اول مره نحكيو على ايفينمون هكا في تونس. اما لو كان انت تفهم العباد اللي ماهوش باش يحضروا في الشو اليوم، شو التابس داي؟ تابس داي هو كونسيبت au Tunisiana suite au lancement de la store Tunisian Apps. Le but de Tabs Day, c'est de créer des rencontres avec le développeur tunisien et des marques de renommée. باش الديفلوبور يتعرف اكثر ويحكي اكثر مع لي ريسبونسابل على اليو اس بي باش يكتشفوا دي اس دي كا دو ديفلوبمون، باش يتعلموا كيفاش لي بيج ا ايفيتي، باش يديكوفر دي او اس وزادا يبارطاجيو دي اكسبيريونس. Pour encourager cette rencontre, voilà, pour donner plus à cette rencontre, Tunisiana نظمت un jeu concours national اللي هو محلول للناس الكل. اي ديفلوبور عنده لا كاباسيتي دو ديفلوبي كو سوا حضر اليوم معنا والا ما نجمش يحضر. الكونكور هذا يبدا ابارتير من غدوه حتى 29 فيفري 2012 دات بور ديبوزي لابليكاسيون. من غدوه يعني الخميس 24 نوفمبر ان شاء الله. ابارتير من غدوه يتحل على السيت tabsday.com لي انسكريبسيون بور يقيد روحو في الجو كونكور. اش معناها يقيد روحو؟ باش يعطي دي رونسينيومون اللي بعد مده اون فوا تقيد باش يدخل ويصب لابليكاسيون تاعو يابلوديها على السيت. الجو كونكور هذا il est ouvert à tous les Tunisiens كامل تراب الجمهوريه اللي عندهم الكاباسيتي دو ديفلوبي. Développé bien sûr sur l'OS BlackBerry et développé sur 5 catégories que Tunisien a pour enrichir le contenu tunisien. Éducation, santé, finance, culture, tourisme et sécurité. Donc je vais محلول من غدوة حتى 29 فيفري اخر دات pour déposer le dossier. Les applications, bien sûr les applications لازم يكونوا opérationnelles, fonctionnelles. ما بين 1 مارس و 9 مارس باش ديليبراسيون باش نعلنوا على اسامي الفايزين اللي هما باش يكونوا 16. كيفاش 16 باش يكون فايز un premier prix على chaque catégorie, un deuxième prix على chaque catégorie et un troisième prix à chaque catégorie. هذوما 15. Et le grand prix, ça va être un prix pour récompenser la meilleure des meilleures applications. Le gagnant du grand prix Phil Karoho entre le 1er et le 3 mai en Orlando, en Floride, pour assister à l'événement international de BlackBerry qui s'appelle BlackBerry World. Et c'est une rencontre internationale où les adeptes et les adeptes de BlackBerry pour découvrir chemin innovation pour le futur. Sinon, pour le premier prix de chaque catégorie, ça va être un chèque de 3000 dinars. Pour le gagnant de la deuxième catégorie, ou les gagnants de la deuxième catégorie, il va partir avec un playbook. Et les gagnants de la troisième catégorie ils vont partir avec un smartphone BlackBerry et un abonnement annuel du service BlackBerry. شنو أهمية هذا آخر سؤال سليم نعرف إنك باهي وتحضر في لي ديتاي الأخرانية قبل الشو. شنو أهمية le développement de contenu بالنسبة للتونسيين؟ Aujourd'hui, بالنسبة للتونسيين nous ne sommes pas réellement des vendeurs d'applications, nous sommes des activateurs de taille. Donc, après la mise en place de la plateforme qui permet au développeur, une fois qu'il a développé une application, de la vendre, de la promouvoir, c'est d'inciter à chercher les talents cachés chez les développeurs, pourquoi pas des métiers de demain. Que ce soit pour le marché local ou elle, pourquoi pas l'application ou les hata store
il s'ouvre à l'international. Aussi, le contenu tunisien يصلح زاد باش يعاون في حاجات يمكن بصفه صغيره ممكن باش يعاون التوريزم باش يعاون الكولتور باش يعاون في طون دو دومين. اليوم لي سمارت فون موجودين انواع والاس الكل لكن لاحظوا اللي لي زابليكاسيون اللي توجدوا سيتي تعملوا جوست واش عليهم اون توندونس ان فينومين اللي يخافوا كو غدوه يسيستونت فيو كو لو مارشي نتاعهم مش كبير برشا. دونك تونيزيان الرول نتاعها سي كو لي تالون اللي موجودين في تونس elle essaye de les chercher de les activer باش يخرجوا اش عندهم كوم كاباسيتي. الحقيقه ماناش باش نلموهم في بقعه باش نفورميوهم لكن باش نحاولوا على طول العام باغ دي زيفينمون كيما هكا ramener des gens du domaine pour créer cette synergie. باش السينرجي هذه تعطي بشويه بشويه الثمره نتاعها. دونك ديجا كان ناخذوا اترافير سو جو كونكور نخرجوا سي ابليكاسيون كونتوني لوكال ديجا سا سي ان كونكور. بارك الله فيك.